پاڻ کان تمام وڏي خطا ٿي وئي آهي. ادا صالح کي جيڪر اسان جي محبت جي خبر پئي ته قيامت اچي ويندي. دل، محبت سوچي سمجهي ناهي ڪبي، نه ئي ان کي ٿيڻ کان روڪي سگهجي ٿي. پاڻ ته ڪڏهن خوابن ۾ به نه سوچيو هو ته اسان کي پيار ٿي ويندو. اهو سڀ قدرت جي طرفان ٿيل آهي. پر ادا صالح کي اهي ڳالهيون سمجهه ۾ ڪونه اينديون نورز توکي طعنو ڏيندو ته مان توکي پنهنجي گهر جي حفاظت جي لاء ڇڏي ويو هوم ۽ تو منهنجي ڀيڻ ۾ اکيون وڌيون آهن. ته پوء هاڻي ڇا ڪري سگهجي ٿو سائين؟ بس موت جو انتظار. ڇا مطلب؟ باقي ڇا هي سڀ ڪجهه معلوم ٿيڻ کان پوء هو اسان کي گلن جا هار پارائيندو؟ دل، مون کي خبر آهي ته صالح توسان ڪيتري محبت ڪندو آهي. انهيء محبت جي خاطر هو اسان جي رشتي کي قبول ڪري سگهي ٿو.